اتھا ایک ہور اونٹ چرا شرا کری رہیا، تے اونٹاں نے پچھے تساں تکو کافی عوام اتھا کٹھی ہوئی ہے۔ تے اج کدھر آئے ہوئے؟ اج ادھر جناب، ادھر چوہدری اکرم نی، چوہدری ذوالفقار، ادھر بھٹو نی صلح ادھر راتی ہوئی سی نے، دعوت پھر دتی گئی ہے۔ السلام علیکم۔ ٹھیک ہو؟ ٹھیک ہے۔ اللہ حافظ۔ باقی عوام علاقہ کی دے رہے جی ملنے واسطے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ سرکھی گروپ آ گیا جی۔ یا اللہ پاک، یہ دو گروپوں کے درمیان جو صلح ہوئی ہے، یا اللہ پاک، یہ دو خاندانوں کے درمیان جو صلح ہوئی ہے، بڑے عرصے سے، 15 سال سے جو ناراضگی چل رہی تھی، یا اللہ پاک، تیری رضا اور تیری خوشنودی کی خاطر انہوں نے صلح کی ہے۔ یا اللہ پاک، ان دونوں خاندانوں کے اوپر اپنا خصوصی فضل و کرم فرما۔ یہ سب پوچھا میں، سواد آیا کوئی کھانے میں؟ نہیں، اساں کی تو پتہ جیڑا بنایا، تساں کی کیا محسوس ہویا، دیسی ہے یا ریتی ہے؟ تکنے تے دیسی لگنا، کھانے ہن کیا پتہ۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو اور اللہ تعالیٰ نی حفظ و امان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت پھر حاضر ہاں جی نئی ویڈیو کی نیتے۔ اس ویلے جی صبح نا ٹائم، صبح نے اس ویلے جیڑے ہوئے نا جی، او ہوئے وے 7۔ تے او پار تساں تکنے ہوسو جی نکلتا ہوا سورج۔ سورج اگے 7 بجے مسے نکلنا ہونا سی۔ تے ہن تقریباً ادھا گھنٹہ، 15 منٹ پہلے نکلی اچھنا، کیونکہ دیہاڑ جیڑی ہے جی، او ہن پچھے جانی پئی ہے۔ تے اس وجہ سے سورج جیڑا نکلنا جی، او جلدی نکلی اچھنا۔ تے اس وجہ سے تکنے ہوسو پتہ ایسا چلی گیا کہ دیہاڑی نے ہوئے وے 12، پر 12 کونی ہوئے وے۔ تساں تکی سکنے ہو سایہ جیڑا ہے نا جی، او تساں دیوارا تکنے ہوسو سایہ جیڑا ہے جی ماڑا، او لما ہے۔ پھر اس کا مطلب ہے کہ جی ٹائم جیڑا ہے نا جی، او صبح نا ہے، کیونکہ سایہ دور ہے، تے پھر سورج جیڑا ہے نا جی، او دور ہے، سرا پر جا نہیں آیا۔ باقی تساں تکو جی ساڑا گراں ماشاءاللہ بہت ہی خوبصورت لگی ہے جی صبح نے ٹائم نا۔ اے کوٹھی تساں تکو ہے، اس نے نال ہی او پار تساں تکو ہے ساڑا مین گراں کھیری، ماشاءاللہ، ماشاءاللہ۔ کیونکہ اج موسم جیڑا ہے نا جی، او صاف ہے، اس وجہ سے گراں جیڑا نظر آئی رہیا ہے جی، او بھی اج صحیح صاف ستھرا نظر آئی رہیا ہے۔ باقی تساں تکو جی کنکاں، کنکاں جیڑیاں ہیں جی، او بھی فل ہن صحیح تیار ہیں، سٹے وغیرہ انہاں صحیح نکلی آئے۔ اگے جیڑا ہے سی جی، کسا کسا سٹا نکلتا سی ہے۔ تے ہن ساری کنکاں کی سٹے نکلی آئے۔ دورا دورا تک تساں تکو ہے، باڑی چ سٹے ہی سٹے ہے جی۔ تے ہن کنکاں ہی پیسن نا جی سٹے، تے پھر ہور کچھ ٹائم بعد کنک جیڑی ہے نا جی، او پکی جاسی ہے۔ جی ماڑے دوستو، گھروں نکلی تے میں ہن آ گیا ہاں جی باہر۔ تے جیسے ہی باہر آیا اس سائیڈ، تے ادھر اساں تکے جی کافی اونٹ کٹھے ہوئے۔ اے تساں تکو جی ماشاءاللہ بہت ہی خوبصورت اونٹ اتھا ایک بیٹھا، تے نال ہی تساں تکو جی او اونٹ اتھا کھلتا ہے۔ ادھر ویکھو تے اتھا بھی ماشاءاللہ بہت ہی خوبصورت کالا اونٹ کھلتا ہے۔ تے اے ویکھو نا تساں، اتھا ایک ہور اونٹ چرا شرا کری رہیا۔ تے اونٹاں نے پچھے تساں تکو کافی عوام اتھا کٹھی ہوئی ہے۔ اتھا جلنے آں، پتہ کرنے آں کہ عوام اتھا کٹھی کیاں ہوئی ہے، خیریت ہے نا؟ جی السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ جی ٹھیک ٹھاک۔ کیا ناں آ؟ بابر۔ کیڑی جا سوں؟ چھترو۔ چھترو۔ تے اج کدھر آئے ہوئے؟ اج ادھر جناب، ادھر چوہدری اکرم نی، چوہدری ذوالفقار، ادھر بھٹو نی صلح ادھر راتی ہوئی سی نے، دعوت پھر دتی گئی ہے۔ کس نی صلح ہوئی ہے؟ صلح ہوئی ہے تے اج تو 12 تو 13 سال تو یہ ناراض سن آپس وچ۔ ٹھیک ہے۔ یا اونٹاں نی وجہ تو، گیماں نی وجہ تو۔ اج راتی نے پھر صلح کرائی ہے، رشتے دار ہی ہے، اساں سارے ایک ہی جو تساں۔ ٹھیک ہے یار۔ اپنے ہو سو۔ پھر اج انہاں سارے دعوت دتی، یہ اتھا اساں اچھو سارے رات دے کٹھے ہو کے روٹی کھانے۔ مین کہ اج اونٹاں نی صلح ہوئی ہے۔ جی۔ تاں اونٹ وی اساں تکی رہے پچھے کٹھے ہوئے۔ آئے اونٹ ایویں وچ آندی ہن، سارے آئے ہن، ایویں ویسے ہی آئے ہن۔ ہلے تے بقایا تے ہونی۔ اچھا۔ بقایا انشاءاللہ میلے پر تے کٹھے ہوسن۔ کہڑے میلے پر؟ اے سرکھی۔ سرکھی کدوں ہوسی اے میلہ؟ اے جلدی ہوئی رہی سکدی اے تے مہینے وچ۔ اے وزناں نا؟ ہاں، وزناں نا۔ ٹھیک ہوئی گیا۔ تے باقی کتھوں کتھوں عوام آئی ہے؟ عوام جی ادھر پٹھارو ہی آئی ہے، سرکھی تو ہی آئی ہے، چھترو تو آئے ہن۔ سارے اونٹاں آلے جنے؟ سب اونٹاں نے تے جنے آئے۔ اے باقی اے صلح کون کرائی رہیا؟ صلح دے جی ادھر تیر ہے، جانسر ہے، میں آں، ترے بندے آں اساں۔ مین ہتھ کس نا آ؟ جی، مین ترے نا ہتھ ہے، ایک تو ایک ودھ آتی ہے۔ ترے۔ تاں ہن صلح کرائی ہو تے نہیں، مشورہ بھی نال دیا کہ ہن اس طرح نا ذرا ناراضگی نہیں کرنی ہے۔ گیم تاں ہونی رہنی ہے ظاہر ہے۔ ہاں جی، ہن بھرا دے بنتے ہن۔ ذرا گیم ہے تاں ایک بندہ جلسی ہے تے ایک ہارسی ہے۔ ہاں، اے ہن بھرا ن، بھرا ن ثبوت دیسن جی۔ ہن منڈے نا منڈا لائی دے۔ انشاءاللہ، انشاءاللہ۔ اللہ نی طرفوں حکم ہے۔ بس ہن بھراواں تعاون ہونا چاہیدا ہن۔ ظاہر ہے جی دو اگر بندے ناراض ہو جان تاں تریے کی چاہینا ہے کہ انہاں نے درمیان صلح کرائی ہوئے۔ جی۔ فائنلی اساں تک جی بھٹو آئی ہے۔ السلام علیکم۔ ٹھیک ہو؟ ٹھیک ہے۔ اللہ حافظ۔ باقی عوام علاقہ کی دے رہے جی ملنے واسطے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ سرکھی گروپ آ گیا جی۔ ماشاءاللہ۔ انہاں نی جیہڑی ٹیم آئی ہے جی، باقی عوام کی بھی اتھا ملی ہوئی ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ٹھیک ہو؟ بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد. الله الصمد. لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد. الله الصمد. لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد. الله الصمد. لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. یا رب العالمین، ہم سب نے جو فاتحہ خوانی کیا، یہ لنگر تیار کیا گیا، اللہ پاک، یہ دو گروپوں کے درمیان جو صلح ہوئی ہے، یا اللہ پاک، یہ دو خاندانوں کے درمیان جو صلح ہوئی ہے، بڑے عرصے سے، 15 سال سے جو ناراضگی چل رہی تھی، یا اللہ پاک، تیری رضا اور تیری خوشنودی کی خاطر انہوں نے صلح کی ہے۔ یا اللہ پاک، ان دونوں خاندانوں کے اوپر اپنا خصوصی فضل و کرم فرما۔ آج کی اس، یا اللہ پاک، محفل کے اندر جتنے بھی لوگ شامل ہیں اور جو دو خاندانوں کے لوگ، ان کے جتنے بھی تعلق دار، رشتہ دار، فوت شدگان ہیں، سب کی بخشش و مغفرت فرما۔ جو بیمار، انہیں صحت، سکون، سلامتیاں عطا فرما۔ جو پریشان حال ہے، اللہ پاک، ان کی پریشانی دور فرما۔ یا الہی، سب کے اندر سے، سب کے دل سے کینہ، بغض، حسد کو دور فرما۔ آپس میں اتفاق و اتحاد کی دولت سے مالا مال فرما۔ یا الہی، ہم سب کو شرم و حیا والی زندگی عطا فرما۔ یا اللہ پاک، ہماری چادر اور چار دیواری کی حفاظت فرما۔ یا الہی، سب پر فضل فرما۔ کل کا بھلا، کل کی خیر فرما۔ یا الہی، ہمیں آئندہ بھی ایسے نیک کام کرنے کی توفیق عطا فرما۔ یا اللہ پاک، ہم سب مسلمانوں کو آپس میں اتفاق و اتحاد کی دولت سے مالا مال فرما۔ وصلى الله تعالى على خير خلقه محمد وعلى آله وصحبه أجمعين برحمتك يا أرحم الراحمين۔ اج اے مطلب جو اہتمام کیتا نے، اے بھائی صابر اور جانسور اور انہاں لوکاں نا بہت بڑا اے ثواب تساں کھٹی دیا۔ اس تو علاوہ ایک اور گل میں کرنا چاہنا ہاں کہ اساں مسلماناں نے 43، 44 ملک ہے، نہ اتفاق ہونے کی وجہ سے باری باری مار کھانے ہاں۔ جیہڑے اساں جٹ برادری ہاں، اساں اپنے نے لتاں چھکنے ہاں، اس کی مدد نہ کرنے، اس کی ٹھالنے نہ، اس کی دور کرنے ہاں، بھائی چارے دور دور بنانے ہاں، اس نے فائدہ کوئی نہیں ہونا۔ فائدہ مجاتی دا اساں جٹ برادری ہاں۔ اس گلا پر غور کریا کرو۔ اج جیہڑی صلح کیتی ہے، اے شبرات نے صدقے، تساں مولا ساریاں پر کرم کرے۔ آمین۔ جی ماڑے دوستو، فائنلی دعا شعا ہوئی گیا جی۔ ہن کھانے شانے نا بندوبست ہے۔ عوام جیہڑی اتھے آئی ہوئی ہے جی، ہن کھانا شانا کھاسی ہے تے انجوائے کرسی ہے۔ تے ماشاءاللہ ادھر اساں تک او وی ہن عوام جیہڑی ہے جی، او شاں کھانا شانا کھاسی ہے۔ اور اس دفعہ جتھوں کھانا ہے جی، او ساڑے ماما ہوڑے۔ السلام علیکم۔ وعلیکم السلام، کیا حال ہے جی؟ سر ٹھیک ہو؟ اللہ نا شکر۔ اور سناؤ؟ اللہ کی مہربانی، فرسٹ کلاس، ٹھیک ہو؟ اج لایا نے لنگر اتھے؟ جی، بس اے سنگی دوست ہے جی، انہاں آخیا تے میں جی بسم اللہ میں اتھاں۔ سو ٹینٹ جیہڑا ہے جی، او پیش پیش آ گیا۔ ہاں جی، بالکل۔ اے یاراں دوستاں نے سارے کم ہونے نا۔ ظاہر ہے جی۔ ہاں، تے کم جی معیار ہونا تے ذرا عوام تائیں یاد کرنی ہے۔ چاول تے گوشت۔ جی، چاول تے گوشت۔ ہاں، لو جی، پاپا ہور آئی گئے جی، ڈونگا شونگا کنتا، باقی ماما شاما ہن بہی رہے۔ اے اساں تکو جی، بوٹیاں دے نال شوروا آ گئی۔ ذرا شوروا بغیر کم نہیں چلنا ہے۔ شوروا ہوسی۔ تے باقی آ ویکھو تساں، ماشاءاللہ بہت ہی خوبصورت چاول مٹھے۔ تاکہ مٹھا گھلے۔ ہاں جی، مٹھا ہوسی، کرواٹ نہ ہوئے۔ پیار محبت دی تاں ہونی نا۔ ظاہر ہے جی۔ ہاں۔ فائنلی اساں موقع لگا جی کہ ماوے نے ٹینٹاں نا سالن اساں وی کھانا۔ تو ماشاءاللہ اساں تکو ہے بوٹیاں پیور چٹیاں۔ آئے ہائے۔ سکا بھنا ہے؟ ہاں۔ یہ گل ہے۔ سو کھائی تو میں مکائی بھی رہے ہو تے۔ سکا بھنا۔ اور سناؤ؟ یار ہے۔ صحت ٹھیک ہے؟ تساں نے چٹا نہیں، یہ ہے جس طرح دھپے چٹا لگنا تساں ہی۔ ہاں۔ چٹا کون نہیں؟ اور سناؤ؟ یار ہے۔ کیا ناں ہے؟ صابر ناں۔ کیا جا سوں؟ چھترو سوں۔ چھترو سوں۔ ساری عوام ماڑے لئی تے چھترو نی آئی ہے۔ تے ہتھ وی ماڑے لئی چھترو والی آنی ہے۔ ہیں؟ ہتھ وی ماڑے لئی چھترو والی آنے ہے۔ رس دویں۔ ماما بوتل ادھر لیا۔ تے باقی اوڑی عوام اتھا بیٹھی ہے جی ٹیبل، ماشاءاللہ کھانا شانا کھائی رہی ہے، انجوائے کری رہی ہے۔ تے باقی نال ہی میٹھے چاول ہے۔ میٹھے چاول کھائی اوڑنے ہو نا؟ ہاں، میٹھے۔ کون؟ شوگر ہوئی؟ کھائی اوڑنے، تساں واسطے بنائے، اساں شوگر نہیں ہونی۔ ٹھیک ہے۔ تساں شوگر نہیں نا؟ کون؟ بس ٹھیک ہے۔ شوگر ہے تے اساں پھکے بھی آئے، وہ بنوائی کنے آں۔ پھکے بنوانے پیسن نا؟ نہ، نہ، بنوائے وے۔ جیڑا شوگر والا بندہ نا، اس نے واسطے بنوائے وے الگ۔ تکے کونی؟ تکے تساں شوگر ہے، منگائی کنے واسطے؟ نہ، نہ، می کونی ہے۔ تے باقی ماما کھائی رہے جی کھانا شانا۔ جی ماڑے دوستو، فائنلی اساں کھائی پی تے فری ہوئی گئے ہاں جی۔ اے اساں تک پلیٹاں جیڑیاں ہیں جی، او خالی ہوئی گئیاں۔ تے ادھر تے پلیٹاں نظر ہی کونی اچھنیاں۔ مرغا کھادا ہے تے سواد آئی گیا۔ کیا آخنے، دیسی سی؟ می کوئی سمجھ نہیں لگی، تساں باؤ ہے، ولیتی سی یا دیسی سی ہے؟ بھائی تساں رہے ہو پچھنے، ساڑے کولوں ہے دیسی۔ تساں ماڑے سوں پہلوں کھادا نا۔ یہ سب پچھنا، سواد آیا کونی کھانے نا؟ نہیں، اساں کی تو پتہ جیڑا بنایا، تساں کی کیا محسوس ہویا، دیسی ہے یا ولیتی ہے؟ تکنے تے دیسی لگنا، کھانے ہن کیا پتہ۔ کھائی رہے ہو۔ پھر کھاساں نا، او سواد نہیں نا گھندا، خالی جا پیٹ بھریا سی۔ چلو، ہن سواد گھننا ویسے۔ ڈونگا بھریا ہوا تساں واسطے۔ تساں کیا بانے ہو، کیڑا سی؟ اساں تاں آخنے دیسی سی۔ دیسی سی۔ تاں اساں کیڑا آخیا ولیتی سی؟ اساں وی آخیا دیسی سی۔ تساں آخیا اجے سواد ہی نہیں آیا، اجے کھائی رہے ہو، اجے وی نہیں سواد آیا۔ میں سواد گھندا ہی نہیں۔ ہاں۔ چلو بعد ہی چائی جانے نا۔ میں نا ایک باری پھر کھاں تو پھر سواد آسی ہے۔ ہاں، ایک دفعہ پھر کھاؤ، ڈونگا بھریا ہوا۔ نہ ڈونگا کون بھریا، پلیٹ ہی بھری ہے خالی۔ ہاں۔ باقی باؤ کھانے نی پسند آیا کونی؟ کھانا اچھا سی۔ چاول ٹیسٹ کیتے نے کونی؟ چنگے چاول سی۔ تساں باؤ میری کی اج پکائے؟ میری چنگے بنائے۔ ناں روشن کری رہیا۔ ناں روشن کری رہیا نا۔ ہاں ہاں۔ انہاں کی پسند آئے کونی؟ تساں کی پسند آئے؟ زبردست، بڑا زبردست۔ کیا پسند کیتا نے؟ ساریاں چیزاں چنگیاں سن۔ ساریاں چنگیاں سن؟ ساریاں۔ پانی نہیں باؤ۔ جی؟ پانی کیسا سی؟ پانی تے پیتا ہی پانی کون ہے؟ پانی ہے تے پانی پیتا ہی تازہ سی۔ بالکل تازہ۔ ٹھنڈا ٹھار۔ انہاں نے ہن آخی اڑیا کہ چنگا بنتا سی کھانا۔ بہرحال تساں نہیں نا تسلیم کیتا۔ میں تو وہ کسا تسلیم کرنا، دیکھو پسینہ نکلی آیا، ہور کسا تسلیم کرنا ہے؟ سے نکلتا پسینہ، سے پسینہ نکلتا۔ نہیں، تساں اندے پھر کھادا نہیں تے تاں پسینہ نکلیا نا۔ تے کھادا ہونا سی تے پھر؟ نہ کھادا ہونا نہیں، نہیں سی نکلنا۔ اے جب پسینہ نکلتا ہے، کھانے نال نکلتا ہے۔ ذرا کھانا جا بنتا سی نا جی، ماشاءاللہ اچھا بنتا سی۔ تے جس طرح کھاؤ گرم کھانا تے پسینہ نکلی جانا ہے۔ اور تساں تکنے سو جی عوام کھانا شانا انجوائے کری رہی ہے۔ تے باقی اے دا تساں تکو ماشاءاللہ بہت ہی خوبصورت اونٹ۔ اس اونٹھاں نے کول جاؤ نا تے اے اونٹ مستی کرنا ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ بہت ہی خوبصورت اونٹ ہے جی۔ اے ماڑے ہن کول ہی اچھنا ہے۔ تے بہنے نی ٹرائی کری رہیا ماڑے خیالے۔ گوشت کھائی رہیا، تاوا شاوا کھائی رہیا۔ تے ماشاءاللہ، ماشاءاللہ، بہت ہی خوبصورت اونٹ ہے۔ تکو نا تے دل خوش ہوئی جانا کہ ساڑا بھی ایہا جا اونٹ ہویا۔ چلو ہے کہ بندہ نیت رکھے نا تو او چیز ملی جانی، تو ویسے اساں نیت رکھی وی کونی ہے، پر اسے تکو نا ایہا جی چیز تے دل کرنا کہ اے چیز اساں کول ہی ہونی چاہیے۔ جی ہن ٹور جیڑا ہے نا جو گھر آلی سائیڈ ہے، تے باقی انہاں دو گروپاں نے درمیان راضی نامہ ہویا، جنہاں بندیاں راضی نامہ کیا، تے بہت اچھی گل ہے کہ انہاں راضی نامہ کیا، باقی اے رشتہ دار وی سن۔ تے باقی ہن جسے گھر، اگر ویڈیو نے دوران کسے قسم نی غلطی کوتاہی ہوئی ہے تو معاف کریا، تب تک دوستو اجازت، فی امان اللہ۔